আমার সাথে কথা বলেন। তাহলে এই রুগীকে ছাড়তেছেন না কি কারণে? আমি তো বললাম কালকায় আমি ব্যাগে পড়ছি, আমি স্বামীকে তো বইলা দিছি এইভাবে তো কাম হবে না। আমাকে যদি আটকাইতে পারেন, একটু জায়গায় বন্দি করতে পারেন, তাহলে আমি থাকতে পারবো, নাইলে আমি হামলা চালাইতেই থাকবো। এক জায়গায় হামলা দিব। হামলা দিবেন? হামলা দিবেন? আটকাইতে যদি না পারেন, আমি হামলা অবশ্যই দিব। হামলা দিবেন আপনি? কেন হামলা আপনি দিবেন? আমি তো সঙ্গী ছাড়া আমার মন উদাসীন হয়ে গেছে। আস্তে আস্তে ফাল পারেন না, ফাল বন্ধ করে দেবো নি, ঠিক আছে? ফালে যাইনি আমি, এতক্ষণ ভদ্রতা আচরণ করলাম কাল থেকে আজকে এই পর্যন্ত। আপনি চেনেন কোন জায়গায় আসছেন? আউযু বিল্লাহি মিনাশ শাইতানির রাজিম, বিসমিল্লাহির রহমানির রহিম। إن الذين فتنوا المؤمنين والمؤمنات ثم لم يتوبوا فلهم عذاب جهنم فلهم عذاب جهنم فلهم عذاب جهنم فلهم عذاب جهنم ولهم عذاب الحريق. إن الذين فتنوا المؤمنين والمؤمنات ثم لم يتوبوا فلهم عذاب جهنم فلهم عذاب جهنم فلهم عذاب جهنم ولهم عذاب الحريق. إن الذين فتنوا المؤمنين والمؤمنات ثم لم يتوبوا فلهم عذاب جهنم فلهم عذاب جهنم فلهم عذاب جهنم ولهم عذاب الحريق. أفحسبتم أنما خلقناكم عبثا وأنكم إلينا لا ترجعون وقال الله الملك الحق لا إله إلا هو رب العرش الكريم. ومن يدعو ربنا ثم برهان له به فإنما حساب عند ربه إنه لا يفلح الكافرون إنه لا يفلح الكافرون. وأنت خير الراحمين. بسم الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين الرحمن الرحيم مالك يوم الدين. إياك نعبد وإياك نستعين اهدنا الصراط المستقيم صراط الذين أنعمت عليهم غير المغضوب عليهم ولا الضالين. بسم الله الرحمن الرحيم. أشهد أن لا إله إلا الله والصلاة والسلام على من يصلي ومن كفر سليمان ولكن الشياطين يعلمون الناس السيرة وما أنزل على الملائكة بجميع هاروت وماروت. بسم الله الرحمن الرحيم. أشهد أن لا إله إلا الله كل من عليها فان كل من عليها فان كل من عليها فان كل من عليها فان كل من عليها فان. أشهد أن لا إله إلا الله القاموس الصوم القاموس الصوم القاموس الصوم والقيمة بيمينك تقبل الصلاة والقيمة بيمينك تقبل الصلاة والقيمة بيمينك تقبل الصلاة والقيمة بيمينك تقبل الصلاة والقيمة بيمينك تقبل الصلاة. إنما صنعوا كيد ساحر عليك السائل حيث أتى إنما صنعوا كيد ساحر عليك السائل حيث أتى إنما صنعوا كيد ساحر عليك السائل حيث أتى إنما صنعوا كيد ساحر عليك السائل حيث أتى.